وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِن بَقْلِهَا وَقِثَّائِهَا وَفُومِهَا وَعَدَسِهَا وَبَصَلِهَا. دی آیت کی عنوان سرے ذکر دا عذابوں پہ بنی اسرائیلو تخویف دنیاوی لگا سنگ چمخ کی اور تخویف ذکر شو پہ تبدیل نعمت دا پہ تبدیل القول دا تخویفم دے بے تبدیل نعمت دد نعمت بدلی اور دا مربوط دے اسرا ولا تاسو فی الارض مفسدین سیان مگائے فساد مگائے دے کی ذکر کی دی فسادوں کو کہنا اللہ پہ نعمت بند کر. آیت کیا ولن یو سبب دا عذاب ذکر کی یو سبب دا عذاب بیا ذکر کی استمرار دا عذاب نے استمرار دا عذاب دا پارا بیان نور اسباب ذکر کی اربع اگو سرویا ذاتی خبر جمع کی دلیل تذلیل دا پارا خدا منگوئی دا یو سبب دا عذاب دے پری کے مفسرین دا تحقیق لکلے عام مفسرین ہوئی دا سوال ددی چلے دا معصیت ہو دی ویلو چل نصبر علی طعام واحد دا گناہ دے گا ولی گناہ دے دیکھے دا اللہ تعالی نعمت تا خوراک تبت قتلی نہیں دو امدان چی موسیٰ علیہ السلام طویل تستبدلو ادنا شیخ غاڑین ادنا غختل و علا پر خودن دا معصیت دیں بل نبی والا زورن اور کیا تستبدلونا زجر شین پا معصیت بانی کنا بیادی اللہ سزا اور کی شیخ بھی تم مصرن دا دلال کی بریمانی شددی دا مطالبہ دا گناہ کم مفسرین شریکی دا گناہ نہ دے قول صحیح نہ دے اغسر کل چتاسو یا موسیٰ ایشرے منگا نشوٹیں گے دے پہ او قسم خوراک بانے لن نصبر علی طعام واحد صبر سی ٹنگے دل چیو قسم خوراک راضی بسدار خرو خرو سوال دارے چھ طعامون خودوو کنا یو خنو طعام واحد یو خوراک سو بل منو یو بل سلوا ابو حیان داغن نہ توجیہات ذکر کری بس مشہور توجیدار دتا اگر وحدت نوعی مراد دے اگر کہ دو چیزیں خواصل کی او قسم خوراک ہوتا ہی کر سڑیا پر دسترخوان مانے وہ کی دے دال کی دے سبا بیا کی دے سبا بلو بیا الگ سے یو قسم خوراک باندھے ہوئی تنگ کرم یہ اصل کی دن ندوہ خوراک ندی ہوئی منگا شرع صبر نشو گولے بدے یو قسم مانے منو سلوا دیے بس ہمیشہ دلائی بدلی کی دینا دا عدم تبدیل کنایت رد وحدت نہ ہو نفرت خدا اللہ دے نام ادیو جنا مخ کے خسرب ذخیرہ کولا نعمت پہ کم کر اس خالص نا شکر شوروں کا نعمت پہ اس بندے ہی وقت سوئی فدعو لنا ربک نتو دعا غرم یا دخبل ربنا دام دعا را پہ وسیلہ دے لیو جوندی حاضر اور دیکھ دا شرط نے چی افضل غور سڑی تائی چی تم دعا غرا نہ کسان نہ ادنا ہی آغت ہوئے دعا المفضول عام کی ریشی لگا رسول اللہ علیہ وسلم عمر ذلان ہوتا ہے یا اخیلا تنسنا فی دعائے اے رویا من پا دعا کی مئی روا کشرتم آئے چی ملے دعا غرا فتح سے لگی کہ سادہ قبول نہیں شو دا قبول ہے اور دیدے کہ خواب سلنا موسیٰ علیہ السلام تو یہ تم نے دعا وارد اخبر ربنا
رب عزت کو یہ شستا تربیت کړه او زمنا تربیت کئ پالن یې نو د پالن سيزونه ته غواړه کا سچل دیو کی اخرجنا دا مضمون د دعا ہے رئیسل المناصری زرغون اول یمبت خچون کے فیدہ پر نفس امباد بانے نہ مرتب کی ولی کلا بوٹی را زرغون شی او گلے پیوشی عذاب پیراشی نو ختم شی پیدا ہونے شو اخراج ویلی کی فیدے راوتل ہوتا فصل چروزی ستاپ قبضہ کی داخل شی دے اخراج ہوئی چراو باسی مونگ لرادائے قسمنا شرا زرغونی از مکان مما سر اصل مفعول مقدر یخرج لنا معقولا مما تمد الارض ددوی زرغونول کی ازمکا دا خو شرک نہ زرغونو نسبت کو ازمکا کی تکئی ندی تے اسناد مجازی ہوئی کلا پا کلمہ دا معاہدینوں کے ارگلے سے عقیدہ دا یو سڑی دا ثابت دا کہ معاصر بس صرف یو اللہ تعالی ہے اور ددی عقیدے باوجود آکل یو مؤثر یو سبب تا نسبت کی ندا جائز دے بنے نے کافر کی امبت الربی والبقل مما تمد الارض اسنا مجازی خیر ہے عقیدہ او ثابت اور جن معاہد دے گا اور دہری سڑے کوئی چھ میں ماں تم میں دلر یام بطر ربی البقل ندا یا کفر ہے لیکن دا عقیدہ دا چرا تاثیر زمان کا پخبل گئی دیدے کیا تاثیر سوال ذکر نرائی چی اخرج ضمیر خو اللہ ترائی جو اللہ بر اوبا سی دائن ہے چیزم کے رازر وہ نہیں بیادا مطلق نپری دی بلکہ دیے تفسیر گئی اصل بل سلال رو باسی اسنا تم میں دلال اغسنی من بخل آؤ قصہ آؤ فو میں آؤ دس آؤ بسل آم پری کیا بولنے اسم عامہ دے اسم عامہ من بخل آؤ سبزو ترکارو داغینا بیان دے رمی ما تم میں دلال بقل اغشنو بوٹو تولی کی کہ پنڈے کل داغیوی او کل نہیں خلق عادتن خوری پخی یادا سے کچا خوری دی ټول سبزو ساگونو توروں بینڈو اگر اور ټول شامل دے چٹنی ہو کہ سلادو نہیں دے ټول دا شامل دے دا جکم دکان کے عربوں کی خرسی ہے تو بقالہ ہوئی بقالہ اور بقل بگے خرسی ہوئی دا ہوئی اس میں عام میں ذکر کر سبزے ترکارے ٹولے وہ سویاں دا سلور پکی چرت یر نہ کیا داو پکی دے خام خائے دا ڈیر اہمیت دپار ذکر کہیں عصری و قصایا و بادرنگ داغیم غٹ تمنگ بادرنگ وائیو نور خلق و دبل سنم ہوئی وہ آغا اگدی اگدی شاید تری ہوئی آغم دریہ قسم نہ ایتم قصہ ہوئی دا خلق کچم خوری اور باقی میں اسے اکثر کچا خوری دا سے خوراک کی ہوئی یار بادرنگ ہو پرے گئے اس دیا ما خوری وفو میں ہاں دارنگی اوگا دارنگیم اگر شریک کی روایت دی اوگا غنم دانی یا ٹولی دانی لباب لکھی دمشقی چنا غرق قلدانی چرا اوگا مراد دا یہ وجدان چی یو قرات بل قرات تشریح کی بل قرات کے لیے وصو میں ہاں نہ پہنچ تفسیر دے کر بلدہ رسوئی دا ادنا سیزو ندین غنم کو پو نباتات کے اشرف شیرے گا خلق کوئی دائے دا وجنا آدم علیہ السلام راوس کے جنت نہ خود اوچت شیرے بلدہ بقل سبزو سر شیرے غنم تو سکھ سبزی نہ ہوئے ایسا مناسب دے اوگا اوگا دا اولائے نے چٹنی جوڑا کی دا پکی پکار دا وعدہ سے اوداریں گے دال دریم
عدد سر مخ کے وہ خاص یو قسم دان توے کہ دی شاید تم مسور ہوئی مسور و نسک اس عرب چرے ټول دال دا دس ہوئی غٹ دالی نری دالی دام پک پکار پیتی ورته وي نو دانی او بصل او پیاز داغیم دلیلوں پر مطالبہ کی شیو گو پیاز بن اسرائیل دا حلالو کا حلال سے غاڑی حرام نہ غاڑی زنگ امت کی دا اختلاف ہو بعض علموں ایلی کہ کچچرے دا زنگ امت کے حرام دی لیکن اکثر علی علموں یو صحیح دا چنا کچچی دی حرام نہ دی لیکن من دی پوخ د منس کے پوخ د جماعت کے پوخ د درس کے گڑے تزین پیاز اوگا مخرا جماعت کے خواڑ خرم اور کل سے پاخشی بیا ہو جائے یہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم آبا کچائی سو قد کے نہ پڑت بولے دادی دا بقل تفسیر کے ذکر کر ابو حیان آلوسی دری ترتیب ذکر کی بڑے بقل کے خوار قسم سبزے دی بعض سبزے کی گرمی بعض کی برودتی بعض کی رطوبتی بعض کی ابوستی لیکن بعض طبیعت تقسیم شی قصہ شرے بیادہ سبزی دا چی بارد رطب دا دیر برودت دو جن بائی سڑی خیٹا خراب کی پیچس والا پیدا کی ذکر برودت دبا گھڑیر کا گرمی شچا طبیعت کی ڈیر رہی اب آنے بد رہی کل پہ الٹے ہو لگی سوم چا اوگا ہار یابس شیرے گرم دے اور پکے خشکی دا جو بوست سے عورتہ ہے عادت سرے دا بارد یابس کی دالو کی برودت سے لیکن خشکی بگڑے رہا خلق بھی دا گرم نہیں وہ دیو بس دو جنویا گرمی پائے کی پیدائش بسل پیاس سی دا ہار رتب دی وہ کل سے بسل پوکشی نے بیا بارد رتب دینے جوڑ شی دا ٹول سے کل گڑوڑ شی نے بیا تو طوائف بکرا للکا مختلف طوائف سر مناسبت دری اتباع ماہران ہوئی چو سبزیات کے دا خوڑل غواڑی سبزیاں خورے ٹھیک تو فیدی پاکستان خدا اللہ نعمت پر خودل بائے بانی جائز نہیں قالا تستبدلون الذی هو ادنا بالذی هو خیر قول دا موسیٰ علیہ السلام صلی بطور زجر اور صحیح مشورہ ورکول دیتا استبدال سے طلب غوختل بدل کے بل سے غوختل چدا لری کا بل منگرا کا نالذی ہوا ادنا دا غم بدل لے دیسی سے غواڑی ادنا غواڑی آشے چا غلان دے دے حمزہ یہ کہ صفا میں تو بھی خیر پا رہا ادنا خویا بازی ادنا نماخوز دے دناعت ویلی کی رضالت تا سو کوئی دا دونوں نماخوز دے دونوں ویلی کی نزدیکت تا اصح دار چدا دناعت تا ماخوز دے او خصیص سیستوئیں دون پمان راضی کز دے او خطر ہے آغا شئی چاغل لان دے رہے وہ یہ بنسبت دمان صلی اللہ علیہ وسلم بالکل لان دے رہے فیدی دائے پشانتی نہیں منافع دائے پشانتی نہیں باللذی و خیر باللذی مبدل بھی ہی توئی چی کم شے ورکی چی دا ورکی یا پریدی ہے
اغسر الذی و خیر موسیٰ علیہ السلام تصریح کی بڑی معنی چمن سلوا غورلی غروالی کی دیر وجوہ کا کارخ کارا یو خدمان سلوا پا بازار کی گئی نو قیمت زیاد تے بنسبت دا سبز ہے دو من سلوا تو دا اللہ احسان دے امری دی دکڑو چدا سے قرآن دینا ادی صفت کے راپینی سجنہ خونے آئی کہ اللہ عمل نہیں کرے بلدار چمن سلوا پر عزت و پخوان کی ضرور افضل دی رہے سجنہ نا بلداو جو چمن سلوا کی تکلیف نہ ہو مشقت نہ ہو دری سجنوں بری کے وہ زمینداری کئی بلدار چمن سلوا بالکل طیبات دکا کسب زمیندار و غلط پکی دخل نہ ہو نو شبہات و حرمت پکیم نہ ادا سبزے مبزے داخو زمینداری بولا کہ اغیل اسباب پیدا کے زمک با پیدا کے کلب زمک حرام ہے چانا بے غصب کری کلب آئیوی جغد حرامی غوئے بڑے پردیرہ تختولی کلب پم چلے پائے بڑی روبرو باسی ہو او حکومت دو بیا بل نہ اور کیا نو بگڑی شبہات راجی کا دس کا ادنا شیر نو زورن دا بوخ پل زیوا آیا غواړی تاسو هغه شی چې لاندې دې په بدل دا کې شاډي غوړه دې آیا داسې کوي مان سم کوي لیکن دل توقف دے وقف کے پٹ کلام مراد دیوی کر یہ موسیٰ یہ رخ بس زمین طبیعت غواړي وی غواړه نه اسراح له کو دای بغوختلو هغه یار کله چې تاسو اصرار کوئ بس ٹھیک دا خوراک پتا سو بن شوا من صوابن اهبطوا مصرا کوچه او خار تدخارون فإن لكم ما سألتم یقینا تاسو لا په خار کې عاشر شي تاسو غواړئ داخل کی تذلیل لے پدی وجہ سے یو خدا اللہ نعمت پہ بنشو بلدان دیبانے محنتوں نے کے خودل اور بلی دا غزینا منتقل کرل بزورا نوانے احبتو مصر احبات والے ہوئے دغا علاقہ اچھت واخ کتا بادے تنخ کتے ہوئے ذکر ہے تو احبتو ہوئی یا احبات نفس انتقاد دوں ہوئی مصرن چرے پام قراتن کے نکرہ مصر من الامصار یو خار ہو گئے تو خارون وسائے تو لڑشے گا حسن بصری قرات دارے مصر اور یہ داغر منصرف دے ولی دن خاص عالم دے دا مصر دا فرعون دائن بادو کی بے اختلاف پیدا شدی فرعون مصر تو واپس لاڑو کنا رسو زور اعراف کی معلومی اکثر دارا دی مصر دا فرعون تو واپس نہیں دلی وس ولی سلویخ کالا خبری پسارا سینا کی بنشیری کا جہاد بریخ ہے دا داؤد علیہ السلام زمانہ کے بنی اسرائیل بیا مصر طور سے بعضی مصر پلوغت کے اگا بادے تو شاد حدود معینہ دلان نے پائے بانے پولی پلان کی زہر پلان کے زہر خبار صورت دا مصر تعریف سے فقہ کے یا احناف و بغیر اختلاف ذکر کریں کہ غیر جماعت کے خلق نشرا جمع کے رہے کلئی سے بازاروں نے پکی ہر قسم منافعی پکے کلئی سے قاضی پکی کلئی عادل انصاف و شریعت پکی اللہ پخپل دائیں تعریف دے اشارہ کی فإن لكم ما سألتم لتشرط مقدر ان تهبطوا مصرا کہ او خار تکوشن یقینا تاسو لا پخار کے عاشر ہے تاسو ته محتاج ہے سمانہ تاسو پر زمینداری کوئے زمیندارے ته پارا ارٹونا غوان پکار دی
آگے دا پارا لواران پکار دی انگران آگے دا پارا ترکانان پکار دی لرون او دارنگی نور سامان دا زمیندار پکار دے گا دا چکم دے کہ ملائی گنائے تا مصر ہوئی دا مصر تاریخ معلوم شکانے چکم دے دا جون ضروریات فاسان سر حاصلی بس آئے تا مصر ہوئی دی اصل کی زمیندار طرف تا متوجہ کر سمن اللہ دا طرف نہ بند دعوت نہ شکر سزائی نو دے کہ تقدیر کلام و بس فحبتو لاڑ دی بس یو خار تا مزدی شاید یو بادی وا نو پائے کی سے شورو کر زمیندار ہیں دیر پارا چھے مقصد پلاسد کی گن سبزے مبزے نو زمینداری نو بلکہ وہ غیبت علیہم الذلت والمسکنان دا سزا چې اللہ دلی پر دینا شکر مرتب کرے دا دلیل چدلی دا مطالبہ غلط کار زمینداری شورو شان ضربت لهم الذلت والمسکنان دا ضربا کل درے پسلہ کی اعلی راضی پسلو سر دے معنی بدلی گیا سلینی ایسے مفعول ذکر کی ضربہ نوے وہل دوئی علا پسلہ کی راشی نماند الزام اور دے ہاتھے پکے پرتئی اماند التصاق جخواری مفسرین میں دا ماخوذ ضرب علی السکن سیکل من وصفنا تانبا اسرا وصفنی دا پاس پہ ٹاپو لگے گا نہ ٹاپو اور پورے ان خلی اوبو بانے میان لڑکی پائے کی ماند جخوالی ضربت علیہم اصل کی داؤ جخ شو بری بانے تا پکڑے شو بری بانے نو لازم شو بری بانے سشہ ذلت والمسکنان ضرب دے پار شدا ذلت صرف یو وزنو دو رضی مزدوری سڑے اور ہفتوں کی مسئلہ یومیش نہ بلکہ دا پری کی جارش جخ شریف اور دا ذلت و مسکنہ فرق دا ذلت مسکنت پیسو جو ہے اول دار ذلت امر باطنی دے فقر دا نفس حرس دا نفس مادار اسرے لیکن خوئی کے بخلی ارسنا کی خوئی ذلیلی دا صفت پہ یہودیان کو سمجھتا چاہ شریدی رہا ہوئی کڑیر مالداری کا لیکن پہ مال مڑی گنا جامع بے دا ذلیل آغستی حالت دا ذلت بخکار کری دیو جن مفسرین نے ملکی چی دا زیاد ذلیل و حرسناک دا یہودیان و نبل سوگ نشتا ہاں مسکنت دا عمر ظاہری دے کہ پا ظاہر کی عادت دائی چی زنے جامعہ غوندی بیکار کپڑے بیکار پیزار پل غریبی خلق و تخکار کئی کن دام یو خصاصت تے حدیث کے رہی رسول اللہ علیہ وسلم یو سڑے ولید ویختے پری خود اسی ببر ویختو وچ اگوتے تا سرسو سامان نشتے دے ستیل میں سے منگز منگز وی ولی نشتا خمالدار وی فل یورا اثر نعمت ہی علیکہ سرزان شبڑ مبڑ جو کرے ملنگ دا اللہ دا نعمت آثار دے پتاوہ نخکاری کرنے شکریہ ادا کوا نبایا سرزان بس غریب غریب خلق کو تخکار کئی چرا مال سرا کی ادا خوی دے دا یہودیان خیرن میرن زان خکار کئی ذکر حدیث کی رائی سے تاثر یہود سرت تشبیہ میں کہے نظفوا افنیتکم اخپل کمرے اخپل صحنون شرط دے صفائی کا ہے طالبان تو صفائی کا ہے حدیث کی راضی تشبیہ میں کہے یہودیان سر جی گندرا سنا سے پر کمرے جارو کا ہے فلوخیم صفا کا ہے نو ذلت سے معنی دزر باطنی خواری اور مسکن سر غریبی خکار کول دایو فرق شو
دویم فرق پدې کې دام کړي شه ذلت د مراشره شران خراج او جزیہ او مسکن سے عاجزی د مخامخ د مومنانو. بعض مفسرین د دې تفسیر نه انکار کړي چې په وخت کې خدا نه چې مسلمانان په دې غالب شي او جزیہ پیږي دا معنی نه صحیح ہے. نور مفسرین میں ٹھیک دا وقت کی صحیح نہ دا لیکن اشارہ دے تے شدا سے وقت با پدیوانی راضی عمر زلانہ وقت کرال پدیوانی جزیے کے خودش کا دا معجزانہ اخبار ادی کے اسوان دفر ہے کہ سو کوئی چنن پر ټول دنیا کے یہودیان دخل کو نہ مالدار ټول دنیا کی داغی سود چلی گی بینکون اکثر چلی گی دادت تو رشنا شربتوں سے جوکڑی پیپسی دے پلان کے پدی ٹولو کی پیو یو بوتل کی یو پیسہ فیدا اسرائیل طرح سے علماء ویلی سے برا مقام دار ہے کہ برا درے کافران نہ پکار رہے کہ تک سیزون مسک ہے خپل شربتوں جوڑا اس کے گا کل شبیا تحقیق سر ثابت تشبائے کے دن مرضون دی نور بیماریں تم پیدا کی مضر شہر ناگر شہ ڈیر مالدار دی لیکن بیا ہوں ذلت و مسکنت چرے دامخ کے معنی سے منگو کردہ مالدار ہے سر مرادی مالدار سڑی لیکن خوئے خواری مالدار سڑی اوخل کو دخپل غریبی خیار کہیں دا ذلت و مسکنت سو بکسب دا زراعت دا زمیندار ہے. سوال دار دن معلوم ہے زمینداری دا ذلت کار ہے دا بالکل ناروا ہے جو بلکہ حدیث ابو ماما باہلی امام بخاری روڑی راہ دا صحابی یو کورتا سامان دا زمیندار ہے اولی دا اوی ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور لی دا سامان سے رشا کور تو داخل شي نو ذلت و سر داخل شي هغه نه معلومی چې زمینداری راړو کیږي نه ملک بسنګ چلا ہے. امام بخاری تک باب چیه خره آئے کہ وہ سرخکارے خیری دا پاو کی چې مشغول کړي سړي د دین نه زمینداری کې د حد نه تجاوز وکي بلکہ وان صبر نہ کئی زمکہ ڈیری اگر چی پردئی ہاں پردئی زان پسیولی کی اخبار کو اور پسراشی چی پلان کی امیر سے زما پزمکہ وانے قبضہ کرے جواب ہونے شی درو سا پورے داولے حرس کی دری زراعت نو دارنگے پا زراعت کے دیر مشغول شی نو دا دین کار کے نپاش دغه زمینداری سره زورن اصل کې بدیرا سبب ذلت دار ہے. ادیو کے انداز زمیندار ہے رپارا خاص کر دا گوڑے چوپاسی کا دا گوڑے لگانے رپارا دولس بیل ماز پکار دی تا پتہ ہے طریقہ مانے گوڑا حاصل ہی گیا دا دین نہ بکے مشغول شي نہ سبب دا ذلت دبارو کر دی. وباؤوا بغضب من الله دا په مخ کې باندې عطف کو جدا راوړو دا ترقی د دې بازاب کې رسول ذلت او مسکنت نام او جدا ذکر کول مونږ یو خو نفس عذاب دے او یو گناہ تبدیل د نعمتوں کو نه الله په ذلت مسکنت راوس او بیا دانه چې بس دی توبه استله او خوشی دی الله اذا عذاب پری باندې مستمر استمرار العذاب ولے باسباب اخر دوسرا دی اسباب نو وباو بغضب من الله دا نور عذابون چې پری باندې راغلی دي داغه نه تعبیر کو پر یو ټکی چې غضبن با ابو اصل کی ویرہ جاتا ابیر مصاحبت بمانا باندې راضی
یو سړی یو ځای د لړ شي بیا واپس راځي نو واپس یې د ځان سره غضب راوس د لفظی معنی او باو بغضب واپس شدی سره د غضب نه نو واپس یې ولې وی اشاره دې ته چې دین نو واپس شول اصل کې صحیح دین بره خو نو ځان سره غضب راوس سره روان شول نو بل معنی لازمی دار چې با ابو بمانه استحق الغضب من الله حقدار شول د غضب د الله با ابو کله په خیر کې استعمالی لقد بوانا بنی اسرائیل مبواسط کله په شر کې استعمالی سورہ مائدہ کی ممرائشی ہوتی دیکھیں حدیث کے نور اطلاقات موجود ہے ابو و بنعمتک علیہ و ابو و بذنبی اقرار کوم چې صاحب هم نعمتونه هم شتا اقرار کوم چې موږ ګناهونه هم کړی دي نو بعد ازدادونه ده خیر او شر دواړو کې استعمالی دا غضب ذکر کر مراد د غضب نصری یو شی نه نه هغه مصیبتونه د دنیا عذابونه د دنیا چې وخت په وخت په بنی اسرائیل باندې راغلي دي اوس پورې دی په غضب کې اوس پورې دی د انګريزانو دلانې اسلام چراغ دای نه خو ډیره زمانہ پورې دی د مسلمانانو دلان دي ذلیل او خوار بیا د انګريزانو دلان دي مشول اوس ورورو سترقی حاصل کړه خو بیان د غضب نه بچ نه دي د الله غضب په خامه خراج نو ځکه غضبین نکره ویلې د تعمیم لپاره وباو بغضب من الله الدغبا مستمهید پیش کی دی لپاره ارګل شدید الله په غضب اختشول نو الله تعالی د دین النبوت مواص او خلافت د مواص نقل شد د دین النبوت او خلافت نو دی اول موضوب علیہم شل ذکر اول کی ویل موضوب علیہم اول مصداق سوق دی یہودیان اختشو بدائے سے غضبان دا سے آیت بروس سورت آل عمران کے مرادی اور صدولس کے ادائے اور ددے فرق بین انشاءاللہ تبیان اس ددے پارا اسباب مستمر سری چلیے بیادی پا غضبان اختشول ذالک بینہم کانوا یکفرون بآیات اللہ ویقتلون النبیین بغیر الحق ذالک بما عصوا وکانوا یعتدون ذالک اول اشار دے غضب تا دا غضب باندې دی ولې اختشول پرې سبب چې دی کفر کو دا الله پایتون وجل پیغمبران بغیر د جرم شرعینا دا دوا اسباب شول کفر او قتل دا دواړو خو یو ځای ذکر کړي ولدا د یو جنس نه لیکا او په دواړو کې ملازمه کفر کی د الله پایتون نام بیا راشي ایوتا ایتونه بیانینو دی وجنی ایس جرم کړه پایتونه بیان کړی دا دی نبی قتل کو استایتونه موږ نه مان داین کفر حقیقی یکفرون بیات اللہ آیات اللہ کے بیا مفسرین وجوہ ذکر کړي ابو حیان وی او آیات اللہ ولیکن نہ معجزات ہوتا موسی علیہ السلام چاہیے آیات اللہ نے مراد تورات چاہیے بعض آیاتونه تورات چې توحید او د نبی مبارک راغلو چاہیے آیات اللہ نے مراد دے قرآن یا ټول آیاتونه منزلہ پر ټول رسولان باندې اصح دار شیدے کی بعض آیاتونه تورات مراد دی سورہ بقرہ کی رسول آئے بنزاد کیا کی کم آیاتونه چھپائے کہ مسئلہ توحید وا پائے کہ تصدیق و آخری نبی دی دائے کفر کرے کفر بیات اللہ پورا انکار نه کړي دا نه دی ویلي چې موږ د خپل کتاب نه مانو یا پلان کې آیت په ځنه مانم
ولیکن د توحید آیت چرے سڑے پہ عمل نہ کی نو کافری کا د ایمان آیت چی پائے بانے سڑے عمل نہ کی نو کافر شی د ایمان آیت اگر چی انکار نہیں کری دیکھ چی عمل پہ نہ کہ کفر بکے کا دی دزک کفر وے بیات اللہ اگر چی دی انکار نہ کرے جبابان اصولی مسائل و دی آئے بانے عمل نہ کہو عقیدہ پہ نہ ساتھ تلانو بس پدی ہو جدی کافر شول قانون کی اشارہ شول دا کفر پدی کی سے مستمر را روان بل کاسو ویقتلون النبیین بغیر الحق اولنے قصور دے پبارد اللہ کے ادویم دری قصور دے پبارد اچت انسانانو کی چھ انبیائی بیانگی اول گناہ سبب دے پار دویم آیاتون با انبیاء و بیان اول ندی با انبیاء قتل کرل دا نبی سر دشمنی دا آیاتون دا وجنہ کئی کن زمون نبی تے تو دا قرآن موائے نمگ استعمر گریو نو آیاتون تا بیانی ندی زکر تکذیب کئی انکار کیا و قتل کئی بغیر الحق نہ مراد دے الحق الشرعی دا سی جرم پر شریعت کے چدا غیر وجنا دبل چاو جل جائز اب سنگی لگا قتل دا نفس محترمہ یا مرتد کی دل یا زنا کول بعد الاحسان دیتا حقوق شرعی ہوئی نو پانبیاؤ کے خدا حقوق نہ دی راغلی قتل دا پارا نہیں خدا گناہ انہوں نے نہیں کری ذکر تھی بغیر دا جرم شرعی نہ دیگر معربیت بلحاظ بانے اعتراض دار شدا بغیر الحق حال لے اور حال کو قید احترازی نو سمانا وجل دانبیاء و کل کل پا حق کے دیشی سر نو داغی اول جواب خدا نے دیتا حال مقیدہ نہ ہوئی دیتا حال مؤکدہ ہوئی قتل دا نبی پار حالت کے بغیر حق نہ رہے نو بغیر الحق ویل دا زیادہ تقبیح دا پار دی دویم جواب ہے کہ الحق نہ مراد دے الحق عندهم دی بوجل انبیاء علیہ السلام بغیر دا حق نہ چی ددی پر نزبان میں ددی پر نزبان میں پدی انبیاء بانے صحق شرعی نو اور بہم وجل بعضی بغیر الحق بے سببیہ دا غیر بمانے امر مغایر دے وہ جلدی پیغمبران لرا بغیر الحق پدا سے کار بانے شانا حق ہو دا قتل دری نا حق ہو کر باطل کار و باطل دو بانے دی پا کفر و بشر کے اختو دائر عقیدی دو جنہ انبیاء و جل دیکھ مسئلہ دا قتل الانبیاء آما سے تفسیر سے لکھے نا اس بات دا قتل دا انبیاء علیہ السلام پلاس یہودیانو اور مخ کے زمانہ کے ددی شرط سوک مخالف نے معلوم شے اس زمانے کے بعد خلق پیدائشی چاہیے دا مسئلہ اختلافی جوڑ رکھنا آلوسیخ پر تفسیر کی بائی بان سخرت کی روح المانی سخرت دے اغدی تا ملحدین ویلی سوک دا قتل دا نبی نہ انکار کئی دا ملحد دے اداوی چاہیے سر دلیل صراحتاً اشارتاً نشتا قرآن و سنت کے ہاں یہ دلیل پیش کی سورت مومن انا لننصر رسلنا والذین آمنوا یو پنزوس کے سورہ صافات انہم لهم المنصورون یو سلدو یا کی اگی طریقہ استدلال دار چھ نصرت اللہ تعالیٰ کی نو معلوم جدی قتل کی ہونا کنا اور آخری دلیل پیش کی چھ قتل چھ احانت تے تذلیل دے اللہ انبیاء دے احانت نوش ساتھی خدا اس دا عدل نے لکھا کل چھ قرآن کریم کی اخکارا ہے تو نشتا یو خدایت شر دی صورت کی رسو بیام روڑی وات کی آیت
سورۃ آل عمران کی سلور زائد ذکر کے یوش کے یو سلیوتیا سدواتیا یو سدولس کی سورہ مائدہ کے مویا آیت سورہ نساء اصل 55 دا سری آیتون دی چې انبیاء علیہ السلام شہید کړي شي د لاسو د کافرانو نه او حدیثم بڑے باب کشتا حدیث عبداللہ مسعود مسند احمد گرائی سختر دخل کو نباز آپ کے آغا سوک دے کہ قتل کی آغا لرا نبی یا قتل کی آغا نبی لرا ابن کثیر امدار ہوئی دارنگی حدیث دارے کہ نبی صلی اللہ علیہ وسلم وخد بیزی خوڑلے و چکم یہودی خزی حلال کڑے و وکی ظاہر چولی ولی حدیث کی راجی اگر چپا وقت کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وفات سے لیکن آپ کی بیماری پیدائش ہوا ہر سفر میں اس کے پائے روزو کے وہ بیماری زیادہ شوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے وفات سے داغے دوجے دیو جناغ شہیدم دے ابن حجر ہوئی دغزار سبب شرپار وفات د نبی نورم دریم حدیث ابن کثیر سے تھی ذکر کرے چاغ صورت آل عمران کی راضی سلام حدیث سے چمن یم شد بہمشات الحدیر اور مراد پائے کسی جو انبیاء علیہ السلام اداغی تابعدار مستدرک چرے ذکر کرے قتل زکریا علیہ السلام اور یحییٰ علیہ السلام چرار خلق وجلو بل اجماع دا علماء مفسرین و مجتہدین اور دا معارفین چیچا پائی کے انکار نہ کرے دا قتل الانبیاء ہاں بات ہوئی چنا دا قتل چپکرانے قتل مرادی سخ و حل نہ تعویل کرے نہ سخت والی دا اور قانون نہ خلاف دے چکل قتل مانا حقیقی امکان لری نہ مانا مجازی دبی دلیل ولی ہے حقیقت دے کہ بالکل ظاہر ہے ادلہ پہ مشتا مجاز سولت دل کی اور خداوی کی شقت نبی پلاسن بانے احانت تے نہ احانت نہ ادا شہادت تے اولوی کرامت عند اللہ ہے اگتے سایتون کے اللہ وعدہ کرے سے نصرت کم زمدت کم ہاں انت یہ الزامی جواب دار ہے چپائی کہ اللہ نصرت د مومنان اور سر ذکر کرے مطلب ہے بیا کافر سڑے شرط مومن نشی قتل کو لے کر اور صریح نہ انکار دویم جواب دار ہے کہ نصرت مستلزم نہ دے عدم قتل لرا دیکھ سے ملازمہ کو نشتا ولی نصرت دیتا ہوں کہ اللہ تعالیٰ داغت دین لغرب اور کہ اگر کہ نبی شہید شیم وہ دین اللہ تعالیٰ اخکار کی اب بل جواب پڑے کہ یہ محاکمے غنتقدار ہے اغدار سے اللہ تعالیٰ فرمائے لی رسولان چرے زداغی امداد کم رسولان اور یہودیان سے وجلی نو انبیاء وجلی اور عقید نبی اور رسول فرق ہیں وجلی شیری انبیاء اور مدد اللہ تعالیٰ کرے ظاہر وعدے چکڑے اندر رسولان سرک کرے پدی بن بے اعتراض تھا سورہ بقرہ کے برائشی چدی بنی اسرائیل اور رسولان وجلی اگر تکیم یا توجیہ کو چھ رسولان کل کلام بیاو تو ہم ویلی کی ہے فتح دلجنت کبار العلماء سعودیہ دیر جلدون دائے راوت الخان دائے بدرین جس کی لکلی پر تفصیل سردہ مسئلہ اور بلکہ ایڈے سخت لکلی سے سوک منکرین دی دے پائی بانے دا کفر حکمیں کرے دے الحاد بکتاب اللہ اویلی چدا دا یہودیان مرگری یہودیان میں منگا انبیاء نہیں دی وجلی دی اور تیاو کر نیم دی وجلی نو دے مسئلے سے ضرورت سے چلے مقام تے رسی ذالک بما سو کانوا یعتدون دے ذالک دو احتمال ہے یو خدا مخ کے کفر او قتل چکم اسباب دا اسباب تے اشارہ کا
دا کفر او قتل چی دی کرے نو دای ولې کړه ددی سبب د عصیان او اعتداء ندی اصل کی سبب ہوئی نو ترتیب اصل کی دار لاول کو بنی اسرائیل کے عصیان پیدائش ہے عصیان سر نافرمانی د فسق اور سرپ کی اعتداء پیدائش ہے اعتداء سر بدعات حد نہ تیرے دل نگر سراجی داپ کی زیادہ دل رفتہ رفتہ نور سے دا کفر تا وقت الانبیاء ہوتا دا سبب شکن دویم احتمال فذالک کلائے سدام دا غضب تا اشارہ کا لفظ ذالک صرف تاکید پارا مقرر کرے دا غضب چرے اول سبب کفر اور دویم سبب قتل الانبیاء نو دارنگی دا پارا یو سبب دے عصیان او بل سبب دے اعتداء نو ټول سلور اسباب شول عصیان اعتداء کی بیا فرق دار ہے عصیان دا نفس نافرمانی دا امر شرعی یا امتثال دا مرپری یا ارتکاب دا منہین ہو کی دیتا عصیان اور اکثر دا کار چلے زان گناہگار گنی دیتا ہوئی مرتبہ فسق اور اعتداء چلا پحد فلغت کے دا حد مقرنہ تجاوز کولی کل دنیا پکار کی اور کل دین پکار کی دا دین پکار کی بشریت کے تجاوز کی دا حدود اللہ و حدود رسولنا اگر اعتداء کفر دے شرک دے بدعات کے گناہوں نہیں اور اس تو قرآن کریم اول مثال دے اعتداء پیش کرے بدعات اور پسی راران نے اغسر واقعہ دا حیلی نمیانو دا نیولو دا پاردی سی اعتداء اکڑا نو اعتداء سی اول اعتداء سر بدعات نورم دا اعتداء مصداقات ذکر دی اعتداء سر بیاکان ذکر کرے اور کفر و قتل سر امکان ذکر کرے دلیل و بری بانے صیغہ مضارع سرا عصیان صرف صیغہ ماضی راوڑے عصیان پدی کی د مخ کے نہ موجود ہو واڑ گناہوں نے قول د موسی علیہ السلام زمانہ کی ادا قتلنا و دایت داغان پکی بیا رستم شورو شوی پدی کے استمرار راغے ذکر سرکان ہو ہدایتنا دلیل بریوان داش چ اسباب رال پدی کی د غضب مستمر نو غضب پدی یہودیان معنی مستمر شورو مغضوب علیہم ورتوی ان الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون خلاصی کی مندے تو یہ تتمہ داول خطاب ختم شد انعامات کو ادبال زابون ناخر کی تتمہ ذکر کی بالترغیب للایمان والعمل الصالح لدخول الجنہ ندائیں پاخر کے تتمہ پس پرف سراب رد قول دی بالافتخار بالانصاب اور نسب فخر کی پسرب نسبتون مانے فنسبتون فخر مکا ہے بلکہ ایمان پدان کے پیدا کے عمل صالح پیدا کے ربط بیان ازدی سردار ہے مخ ذکر شو ددی گناہوں نہ ددی عذابنا اس والا ترغیب ورکی دا عفوی دا بچ کے دل دا عذاب دا عذاب نے مسنگ بچ کے گئے راشد طریقہ اور ہے ایمانوں نے کمال کے بچ بچے صابرت ملوچ بل ربط دار چمخ کے گناہوں نہ ددی ذکر کرن اور سرد دے ندیب بیا فخر کو پپل نسبت نمانے وی بچمگ جنتیان اللہ تعالی سرد دغ گناہوں نا پر نفس نسبت بانے بچ کے گئے نا سو بری ایمانوں نے کمال رمضان کی نہیں پیدا کری ارگلے چلے کہ رد مقصد دن کے ان نصر مصدر کرے
کہ شکو نہ لری کی نو عنوان دا آیت باصل کی صحیح اغرد دے پہ انتصاب یو دین سماوی تا نفس نسبت کول پدی بان فخر کول دا سبب دا پار دا نجات نہ رہے اگر سوری سلور ادیان سماوی ذکر کی سلور ان الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين ان الذين آمنوا کے دو قولو بعضی چ مراد ددی ندی منافقان آمنوا معنی صرف دعوت ایمان کئی اور دا زان دا پارا کافی گنی اور پسی اللہ وی چنا ایمان براوڑے صحیح ایمان دویم قدار ایشنا مراد ددینا مومنان دی پہ ایمان شرعی قرآن آخری رسول بانی ایمان راوڑے منسوب دی آخری نبی تا قرآن تا الذین آمنوا دا امت مراد دے چھ نسبت پلکلی نبی تا قرآن تا نو دارنگے والذین ہادو مخیطر شوہاد ہود د اشتقاق په لحاظ سره به معنی رجوع الله توبه کول او کله معنی د حادثه را جهاد به معنی تحودا چې يهودیت اختیار کړي دې کوم دواړه معنی کړي شي تفصیل سره دي کسان شي ګرځیدلی الله تعالی ته په حالت د يهودیت کې اگر چې يهوديانو خروج الله کړي وا توبه کړي د ګناهونو نه نیکان یہودیان دامان یادانے والذین ہادوا کسان چی یہودیان گرزیدلی خو نسبت کی یو نکتا چمون دی یعقوب علیہ السلام اولاد اغتر نسبت تے ہو یا کلوی مونگ دا موسیٰ علیہ السلام امتیان تورات والا خلق والنصارى نو دارنگے نصارا خلق دتے والیہود نے ویلی والذین هادوا زګه یهودیانو د خپل دیندارې داوا په دې لفظ باندې کړو چې نه هود نه ایله او حالدار چې شرکیات او کفریات کول قرآن زګه لای اٹکه ذکر کا هادو دای کړل نصارا اصل کی جمع د نصرانی ہوندا نصرانی چاہتی چې منسوبی نصران تا نصران یا ناصرہ فلسطین کی اوکل و بیت المقدس نے شمال طرف تھا تقریباً او یا ملے کی پائے کلی کے عیسیٰ علیہ السلام پیدا شو پائے کہ وہ سیدھا مرکز تبلیغ آغاو اگر چی بیا بیت المقدس تے ہجرتم کرو شام تیم بیا کرو نو داغت تابعی و چی چاکو لاغت تبع نصرانی وی کل کلی تے نسبت ہی کنا چی پلان کے پنچ پیرے کلی تے نسبت دریم کلی تے نسبت سے نصرانی احادیثوں کے لفظ نصرانی میں استعمال کرے درے وجنا کہ بس عقلی تا منصوب نہیں عیسائی لفظ نہ استعمال کرے نن خلق ہوئی عیسائن انسان غردار شدہ لفظ میں استعمال ہے بس نسوارا دارنگ نن نور نمون ازال اخری مسیحیین مریمیین عیسائین دیزان تنوی نسوارا دا بڑے ماننوی چھے دی مدد کرو آگا خو انصارینا جمع نسواران ناراضی دی خپل نسبت کو عیسیٰ علیہ السلام تو انجیل تا پریمان خوشحالی دل وہ صحابین مخی استاقیق دیر شو تو صبان ماخوذ دیمان مائل کے دل صحابے پور کیا چاہتے ہوئے لکی چھے دین نابد دین تمائل شی دریو جن کافرانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مرگر تو صحابین وے پلان کے صحابی شیر
ولی دین نہ مشران پر خودلے بل دین تدلی کن ذکر ہے تصوابین دارنگی سخلقو ابن ابی کبشہ اور تائی آپ عربوں کی عبادت دستور و شورو کرو دستور عبادت کرو دشہرا دستور عبادت چلے مشرکین مکہ ای تبت خارد ای تناشنا خارد ناغت او دا مرگر تو بدی صحابین وی نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصل کی مور دو طرفا آغا طرف تا منصوب ابن ابی کبشہ نو دین نبی صلی اللہ علیہ وسلم تدیو جن صحابین وی چیدے تو صحابی پولاد کے صحابین منگویلو چی ہر زمانہ کی ہر ملک کی جدائی داخل کو دا روم جداو دا ہندوستان جداو اچھا چلے راستور عبادت کرے چاہ راستور و شکلوں جو کرے مجاہد اتوا وغیرہ ہوئی ناغوی دا مشرکان دی بت پرستی اور تو لیکن ابو العالیہ ربی بن یونس ندار امام ابو حنیفہ اسحاق بن راہوی دیوئی دا صحابین چیزہ کتابیان دی بخاری کی ملکلی دی بس زبور لستو اخپل نسبت بے یحییٰ علیہ السلام تکاؤ ناغب کتابینوں کی داخل دلیل دے پدیش امام ابو حنیفہ دارنگ اسحاق ابو العالیہ پنیزبانے اہل الکتاب پہ یہود و نصاروں پر خاص نہیں صحابینوں تمویلی کی اور پائے کہ بعض اور سربیہ حسن بصری ذکر کری دی وہ پینزم انزنم کول کعبے تیمم خم کا ددیو جنا حسن بصری حکم شو بدا اسلام کی شددی نے جزیہ اخلے لیکن جزیہ دا عام ہو کافران ہے نا غصمہ سے والے کتابیان فلیکن دی وسرا نہ ملائک و عبادت تم کئی سکھ دستور عبادت کئی اور پائے کی تعظیم گنی ابن ابی حاتم داب الزنان نقل کرے دادا سے قوم کو چپ عراق کے کوسا یا کل کوسا دی پائے کہ وہ سیدل اور ٹول انبیاء منن کال کے وہ دیش رجیم نے والے پینزم منزنہ بے کولا چاہ نوح علیہ السلام دو زمانے ندی تو ایلی چدا صحابین دی باب سورت دیر اقوال کثیرہ آغا بھئی کشتا قطادہ و کلبی داد یہود و نصارہ و پمینس کی او قوم نے دا سرون مینز خری و چاپی رہ پری خودری ادا سی صوفیاء چد زان نوے نسلی عضو پریکڑا اور محب الجنون چ قطب و تید قطب دستوری با عبادت کا قرآن سے نازل داخلی پشام و پیراک کے پائے کی موجود ہو اویل بے منگا انصار و یحییٰ بعض صورت دائے و خاص قوم نے چخپن نسبت کی یحییٰ علیہ السلام دارنگ نسبت کی زبور تا زبور تو دیولے نسبت کو زبور کے احکام نو کنا دیو یدا فضائل الاعمال کتاب منفخ دے مسئلے پہ کی نشتا دا ذکر و اذکار کتاب دے راخ کتاب دے دیو جن احکام و پابندی پری کے نوا نبار صورت دایا قوم و چیدی پیو نسبت بانے خوشحال کے دل نو اللہ فرمائی من آمن باللہ والیوم الاخر یو قول بانے دا خبر دے دا مخین دا پارا ان الذین آمنوا من آمن باللہ پری ترکیب بانے اعتراض دے شر تفریصا و خبر یو شیش شکن آمنو میں ایمان والدی من آمن باللہ میں ایمان والدی تو داغی جواب بو کی چنہ دیجئے کہ یہ سمو خبر کی فرق دے ان الذین آمنوا یقینا کسان چ داوید ایمان کی بجبان دان یہودان نصارا صابین من آمن منهم باللہ چاہے ایمان شرعی روڑو دین پا اللہ پر رضوستانے جدا جدا ایمان سے حمد دشے پا نفس رانا ہے
دویم ترکیب دیکھی دا ہے جدا من آمن باللہ والیوم الآخر وعمل صالحا دا جملہ اصل کی بدل دے دا الذین ہادونا ان الذین آمنوا دا خوئے مومنان صحیح مراد دی بیاوی والذین ہادوا والنصارى والصابین من آمن منہم یہودیان و نصارى و صابین کی چاہ ایمان راوڑے پا اللہ پر سرائیوں نے کمالے کڑے رہے یو خدای امت مومنان دی یو دا مخکنو امتون مومنان دی نو فلہم اجر من ربهم دا بیا جواب شدین نہ پار در سلورو تخصیص والے کرے دا ذکر سلور وڑا غڈلی دی چې خپل نسبت کی دین سماوی تا آسمانی دین ته خپل نسبتونه کوي مومنان خو کوي مونږه مومنان یهودیان هم نسبت کوي دین سماوی تا نصارام کوي نو صابینم کوي کا بیا دی بری نسبت باندې به خوشحالی کولا چې مونږ پرې باندې خوشاله څنګه خوشاله باندې فخر به وکاو چې مونږ پرې باندې بخلی شي ویو نو اللہ رد کی دلیل بے افتخار بالانصاب پدی نسبتون مانے فخر مکوئے صرف پدی نسبتون مانے نخلا سے گئے بلکہ من آمن باللہ والیوم الآخر وعمل صالحا دا نجات دا پارا بدا کارو نہ کوئے چیچا ایمان لرلی پا اللہ پرنو سنے و عملم کریم پتابدارے دا نبی کے دا سے آیت کریمہ دا بصورت مائدہ کی میں راوڑے اتم دا آیت راوڑے داغے نہ شپیت آیت کی خدای اور دلیل لگ معمولی فرق ان الذين آمنوا والذين هادوا والصابئون والنصارى من آمن بالله واليوم الآخر وعمل صالحا ادے کی د ہادو و دسا نصارا پمینس کی صوابیون ذکر کری اور دلتے صوابیون رس ذکر کری دیکھ سے فائدہ دا حکمت دار سورہ بقرہ کے اصل ترتیب ہے اصل ترتیب دار لوی فریق سے یہود بھی ہو گیا نصارا صوابین فاصل کی دائیں رس شل من وجی ادیدے کی بیابل ترتیب دارے چ صوابینا خلق دی چ دی د یہودیت نم سے سراغت سنا د نصرانیت نم سے سراغت سنا دا یو درمیانہ ڈل شوا نو ددیو جندت صوابین پمینس کی ذکر کر بیادت و صوابیون په حالت رفیع کے ذکر کرے تب ترکیب راضی دا دیو اہتمام د پارا دا سے ڈلی صورت حج کی مراغلی دی سورہ حج واللہ سے آت کے ہوئی پائے کہ ددی سرائے نور ڈلی مراغلی ان الذين آمنوا والذين هادوا والصابئين والنصارى والمجوس والذين اشركوا ان الله يفصل بينهم والذين اشركوا قتل دی لیکن دا والذین اشرکو کی عام خلق مرادی چھو نسبت نشت دین سماوی تا ہندوان سیگان وغیرہ مجوس امداسی دی انت اشپک ڈلے ول ذکر کرے انت کی رد نہ پائے کسانو چیز پل خاص نسبت گئی بلکہ سورہ حج کے مطلب دے ذکر الفرق ڈلے پہ دنیا کی کمی کمی چلی گی غٹے اللہ آگے کیا ڈلی ذکر کریں 14 سلور ڈلی نہ اشپک ڈلی نزدکا پائے کہ اشپک فرق ذکر کریں فلہم اجر عند ربہم دا سے 12 ڈیر زینوں کی راضی پر اعتراض دی ددید پار ثواب ددیرے نگور لہم کی نسبت تاجت سے اجرہم میں ویل کر ثواب ددی دے ددی ثواب خود ددی دے گا دا اس تاثیر ہے اصل کلام کی
جواب دارنا فلہم اجر عملہم دلتا مضاف حذف دے ددید پار دے ثواب دا عملون دے ارکل چ عمل ددید نو ثواب ہم ددید ثواب اللہ دی لور پہ کلا پنیز درب ددی دار عظمت دا اجر د پار راوڑے چ دا اجر سان دا زان نہ معلوم اگا اللہ سره اللہ پوئی گی جسمر لوی اجر بھائی د مومنانو د پار ہاں اور سره چ ولا خوف علیہم ولا هم يحزنون دا بشارت د جنت مخ تیر شوې سیرا پریوان نش نه پراتون کې وخت کې ان غم جن کی دی پتیرشی وخت پسې